من چو ترا گپے بگوشاں۔ مرچی سکیداد پیداگیں، واجہ سکیداد، واجہ سکیداد یا وزیرے بتا۔ اے ہر چکرا ہوٹا کامیاب بتا، اے چکرا ہوٹا کپتا۔ من نزاناں عوام واسطہ کار نکتا، چونیا نشان بتا سلینڈر۔ پدا اے چکرا یا ہوٹے گپتگی، حالیں کہ آ ہوٹ ہوں چکا ناتا یکیں ہوٹ۔ نوں من نزاناں، منا گوشتی کہ مرچی من کائیں سبارگا، بلے ترا یک گپے گوشاں نا۔ ہاں، بوش ابا۔ آ ٹائم واجہ سکیداد کہ ادا آت، ہاں۔ من ترا گوشاں من چو برو بریانی بنائیں، ہاں۔ تو برو گلاسے چو کٹلونگے۔ من گوشاں ہاں، چی آواز بو؟ گوگا ابا بریانی رتکاں۔ ہاں۔ من گوشاں گڑا شریں گوشتا بنائیں مرگے گا، تو کمکے بعد پدا گلاسے کٹلونگے۔ من گوشاں ہاں، من چو چی آواز بی؟ گوگا ابا گوشتوں رتکاں۔ من گوشاں شریں گڑا واجہ واسطہ ڈالے بنائیں۔ شریں؟ صحیح ہے۔ واجہ پیداگیں نا، واجہ چو قابل احترام ہیں۔ ہاں، عزت کنگی۔ یا چکرے نو ہوٹا کپتا نو، باریں چی مسئلہ چے بیتا، نو مرچی ما ہما جست پدا نیو کنا، ہاں۔ بلے شریں، ہمیں وڑ کن شریں۔ صحیح ہے۔ وعلیکم السلام، واجہ سکیداد، تو وشے جوڑے ڈاڈے، بیٹے وشے ڈاڈے، بنندے جا، بنندے۔ بنند، بنند، بنند واجہ۔ دگہ واجہ سکیداد تو جوڑے؟ شکر اللہ ہے۔ ہاں، مرچی تو مارا چون یاد کتا واجہ؟ چے کہ تو منی کوہنے سنگتی ہے۔ ہاؤ، ہاؤ۔ من مرچی شپی من کرا چکرے جنی۔ ہاؤ، ہاؤ۔ ہمشی اتکو تئی نیمگا۔ ہاں، شر کتا، شر کتا، پرچہ ما ادا ہر وقت ہمیں دا آیا نا، فارم سر آیا۔ جی ہاں۔ ما ورگ تام درو ہمیں دا آئیں، ما لوگا نو برے برے رویں۔ بچا، واجہ واسطہ برو بریانی بنائیں، برو۔ تکلیف مکوتے نا۔ انا، انا، ترا واجہ دگہ حال اشیں کہ مسئلہ کہ ما حیران تی ہوٹ ای چکر یکے بیتا تو ہر چکر کامیاب بیتگے۔ بس شفیع ما یہ گپا مزہ مرچی یار۔ ہاں۔ چہ کہ ہوٹ منا رسے، ہاں۔ عوام منا ہوٹ دا۔ یا عوام سجے من ہوٹ دا۔ پیت اے ما کنا ہوٹ، چیرا چے درکایا، ما کنا ہوٹ، چیرا چے درکایا۔ بزاں واجہ کارا گتا، واجہ پیتے چیرا میں ٹونگ کتا۔ اوہ ہو ہو ہو۔ نو یک کوٹے بارے قلعہ یک واڑتا بوتا زانا۔ ہاں۔ یکے ہوٹ بس منی قسمت بو۔ ہاں، ہاں، دگہ یکے ہوٹ شن دوزتگا۔ بلے ہمیں یکے ہوٹ نہ لچتا گوں نا، پیتی بون واجہ ٹونگش کتا۔ یا علما، یا۔ نیلا واجہ۔ نیلا۔ ہاں۔ بس ہمیشی پد من اوٹا کپتوں۔ ہاں، شر اللہ مالک دیما انشاءاللہ ما ترا ہوٹ موٹ دینگو پریشان مبی، ما گون تو گون آنگو دیم چکرا۔ شریں؟ بچہ چی بی؟ ابا ڈال رتکاں۔ ڈال رتکاں؟ شر پروان مرو واجہ واسطہ گوشتی کاراں۔ واجہ تکلیف مکاں، چونا ڈاکٹر منا چونا ڈالے منع کتا نا، چے کمو لاپے مسئلہ ہیں۔ چے کہ ما رواں بازار برگر مرگر ورا۔ گوشت واجہ بریانی کارا۔ تکلیف مکن واجہ، تکلیف مکن چونکہ ما نو دگہ سائیڈ بھی روگی ہے۔ ہاں۔ ہاں۔ شر۔ شر۔ شر گڑا وش۔ شر، شر واجہ وش، وش۔ بچہ بیا، بیا جلدی۔ ہاں ابا۔ تو بچہ پاکیں بیہوشی ہے، من ترا نگو یا برے بگا بریانی رتکاں، یا برے مرگ گوشت رتکاں، کٹلونگی تو ڈائریکٹ با ڈال رتکاں۔ ابا بیال۔ اے مارا سبق مکنہ کہ مارا ڈال شاٹ کتا۔ ابا چیریں چی ڈال نہ ورا۔ تو نہ سمجھے، بختاور چون بکنے۔ ہاں بچہ چون ہے؟ واجہ ٹیلی ہلتا۔ ٹیلی ہلتا؟ تو زر ریو ندی ٹیلی ما بکنے، ہمیں، ہمیں حال بینا۔ زر ما چی ٹیلگا ترا بدی؟ زر چی اوٹ ما کٹے تا؟ عوامانا اوٹ جن نہ داتا، ما تا چی تر پیسہ بدی؟ سر، توار دکھائی دے۔ اگر آئینی۔ من دکھائی بدی؟ چون کنیں نوں؟ دستگ، دستگ گرگی نہ نا۔ او کہ چلائے نا، ما ہوں نزانی، برن مجبور ہوں، برن نوں۔